ادا سوڍا، هن چڪر مون کي معاف ڪر. منهنجو تو سان واعدو آ، ڏاڙهي تي واعدو آ، ٻيهر اهڙي غلطي ڪانه ڪندم. اڙي مان تنهنجي ماء جي پوتي ۽ چاچي ڇانو جيشي ڏاڙهيء جي ڪري سڀ ڪجهه درگذر ڪيو آ ۽ ٽل هتان هل. تون هاڻي وڃ، وڃ گامون، بابا معافي ٻافي ٿي وئي، پر وڃجان ته سڌو گهر وڃجان، ائين نه ته وچ ۾ ڪنهن سان وڙهي وري مسئلو پيدا ڪرين. ٽل هتان هل، هل. ابا سوڍل، تنهنجي مهرباني جو تو اسان جي عزت رکي ۽ گامونء کي معاف ڪيو. مهرباني بابا مهرباني. چاچا سانوڻ، تنهنجون لک عزتون هن دل ۾. گهڻئي هاسڪاري جو نمونو ڪيوم. جيئن مائي ڦاپل پريشان ٿئي. جيئن پٽ کي ماڻهن تي بڇ نه ڪري. ابا اهو گامون احمق آ. ماء جو چيس ته تو هن کي گهٽ وڌ ڳالهايو آ. هن جو به دماغ خراب ٿي ويو. مان سمجهان ٿو ڪجهه ڏينهن جي لاء هن جو دماغ هاڻي جاء تي رهندو. سوڍي جو مٿي ڦاڙڻ جي باوجود به هو ڏسو گامون سرعام ڳوٺ ۾ ڦرندو ٿو وتي. ماسات تون ته چئين پيو گامون گهران ٻاهر ئي نه نڪرندو، هو وتندو ٽپا ڏيندو گهمندو. خوش آهيو؟ ٻيو خير آ؟ ڏي حال گامون وڏي لاپرواهي سان ٻانهن لوڏو پيو گهمي. لڳي ٿو ته تنهنجو سوڍي سان ٺاهه ٿي ويو آ بابا. مٿو به يار هن جو ڦاٽو، معافي به ان ورتي. سمجهه نٿي اچي ڳالهه يار تنهنجي. ماسات ايترو مان به ٿو سمجهان هي ڪوڙ ٿو ڳالهائي. اهڙو چنبو هڻي منهن سڄائي جائي. بس بابا وڙهو نه. وٺي لڳي. آيو آ نئين دبالي کان وري اسان کي ٿو ٻڌائي مان جهاز ۾ دبئي کان آيو آهيان. هن جا وڏا پراڻا ڏاڏا سڀ گڏهن تي مري ويا وري دبئي ۾ جهاز ۾ ٿو گهمي. خدا. هلي ويا. ڪير هيو؟ بابو، هي صالح جا همراهه آيا آهن. شايد هن جي ڀيڻ کي ڪو جنايت جو اثر ٿيو آهي. مان انهن سان وڃان ٿو. ۽ تون اهو گهر جو خيال ڪجان. ائين نه ته وري اهي روئڻ شروع ڪرين ۽ وٺ وٺان شروع ڪرين. ها، گهر جو خيال ڪجانء. چڱو چڱو وڃ تڪڙو وڃ. هاء هاء وڏا نمونڙا آهن ڇورين کي وڏا نمونڙا آهن. ها سائين جن ٿا هنن کي پون ها. صبح ساڻ اٿن ٿيون هار سينگار سائين خوشبو ٿيون لڳائين هار سينگار پر قبرن جي ڀرن ۾. سائين ٻنين ۾ هيڏانهن پوء جن چوٽي ويا آهن انهن جي ياوسي گهوڙا آهي سڀ سمجهون ٿا ته آهي ڇا چڪر ڇا آهي وڏو دم چڪر آهي هاڻي سائين هي وري هليو آهي نمونڙو جنڙ ڪڍڻ هاڻي توکي نه چوٽي پون پوء نچندو نه تون پاڻ اچي جن ٿو ڪڍي ۽ انهن ڇورين کي جن آهن ٻڏي نٿيون مرن. ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.